السلام عليڪم. سائين وعليڪم السلام. اڙي تون ئي جا. ها مان ها اڃ ٺيڪ اڙي ٺيڪ يار تورو. ڪي حال حوال؟ ڪهڙو حال حوال جي؟ سوٽا به ٿو هڻي. ڇڏ يار اسان جو دماغ خراب ٿي ويو آهي سوٽا ٿو هڻان. تون ته اهو ئي نه ساڳو جيڪو ڀت سمن آهي. اڙي انهي ڀت ته اسان کي پريشان ڪيو اڄ سڀ ڳوليندا ٿا وتن سيڌي وارو ڊيڪوريشن وارو سڀ ڳولين ٿا صفا اڃ قرضي ٿي ويو آهيان مان. ڇو ڇا ٿيو آخر آهي توکي مسئلو ڪهڙو ٿيو آهي؟ مسئلو يار رات جو 20 ته ٻڌاء 20. اهو معتبر ٿي ويو ايڏو. ڪير وري اهو معتبر ٿيو آهي ڪير؟ رات اهو ڇو مان ستو پيو هوس. جي. هي نئون سال ٿي ويو. ها هي نئون سال ٿيو سائين. ٿي ويو نه؟ بلڪل ٿيو آهي. اهو ايڏو معتبر آهي جمعو 8 ڏينهن. 8 ڏينهن. ها ايڏو معتبر آهي مون کي اٿاريائين به ڪونه مون کي معنيٰ سجاڳي نه ڪيائين ته اهو ڇا ٿيندو ڇا نه ٿيندو ۽ ائين ويو هليو. اسان قرضي اڳئين سال ۾ لوڙيوسين اهو ڀت وارا منهنجي پويان ها سڀ منهنجي پويان آهن ايڏي مهانگائي تيل مهانگو اهو ايڏو معتبر ٿي ويو آهي بس مون کي ٻڌايائين ئي ڪونه اڙي دعا گهرون ها ڪو نمازون پڙهون ها ڇو نه ٻڌايائين مون کي. اڇا معنيٰ توهان کي ننڊ هئي. مون کي ننڊ هئي نه. توکي اٿاريائين نه. نه اٿاريائين مون کي. ته مان نئون اچي ويو آهيان. ها. ته پوء ٺڪا ٺڪ ڪيو. نه ٺڪا ٺڪ دعا ته گهرون ها نه ٺڪا ٺڪي ڪري نه حقيقت آ ته هونء ٺڪا ٺڪي نه ڪجي. نه ڪجي نه دعا گهرجي نمازون پڙهجن. ته مولا سائين هي سال معنيٰ ٿورو سولو ڪجين غريبي ڪجين هٽائجين. ها. ها ڏس امير سڀ ٽڪيا ٿا وتن کائيندا پيئندا وتن غريب ته سڪي ويو نه سڙي ويو نه. باقي. مان توکي نه اٿاريائين. نه اٿاريائين نه مون کي وڏي ڪاوڙ آ مون کي ايڏي ڪاوڙ آ جو چوان ٿو ته هيئن ڪري توکي ئي هڻان ڇو تون ته ٻڌائين ها نه مون کي. نه مسئلو اهو آ. مسئلو ڪهڙو آ اڙي؟ مسئلو اهو آ ته مون کي پاڻ ننڊ آئي مون کي پاڻ ڪونه اٿاريائين. اڙي جمعو 8 ڏينهن اهو ڦٽس. يار ٻانهون ٿو ٻڌين. ها. اهو سال توکي نه هٿ اچي، مون ڏي ڪال ڪجانء، ان سان جيڪو مان وري حشر ڪندس نه، اها وري مون کي خبر آ. ڪنديس نه؟ ها ٻڌائجانء ضرور. ٻڌائيندوسانء ڪيئن ڪونه، اهو رڳي اچي. اچي، مون ڏي آ نه، ته وري مان ٻڌائيندوسانء. ٺيڪ آ، تون مون کي ٻڌاء. ان کي ڇڏڻو نه آهي. بس مان ته ڳوليانس ٿو، وڃان ٿو شهر. تون ڳوليس هلي. مان شهر وڃان ٿو. بس مان دڪان بند ڪري ڳوليانس به ڇا ڪيان؟ تون هيڏي هيئن وڃ، مان هيئن ٿو وڃان. هل ٺيڪ آ، وڃ تون هيئن وڃ ته مان هيئن ٿو وڃان. نه هي ڀانن. هي اسان جي حالت آ هيڏو شهر آ اسان بنا غريبت ۾ پيا ٿا گذاريون اهو سال هيڏو معتبر ٿي ويو. وڏي حالت آ وڏي حالت آ اعتبار ڪرين نه ته اسان جا سڀ گهر جا ڀاتي ستا پيا ڪنهن کي به نه اٿاريو اٿئي بهرحال انهي سان پلاند ڪرڻو آ. پلاند ڪنداسين. پلاند ڪرڻو آ ۽ بائيڪاٽ تي ان کي چوڻو آ ته ڀا خير جو اچ سستايون ڪر. سستايون ڪري. ها سڀ ڪجهه ڪري ته غريب ڪو سکيو کائي ڪو سکيو گهمي ڦري سکيو پائي. اڙي چريا اسان اهو جيڪي ايندا آهن وونٽ وٺڻ اهي وونٽ وٺڻ ايندا آهن نه انهن کي اسان جون مايون هجن سائين اهو آخر گڏهه به نٿا ڇڏيون هو به اهو معتبر آ سال آيو آ اسان کي نٿو ٻڌائي ڇو. نه وري انهن سان بشر ڪرڻو آ جيڪي وونٽ وارا اچن نه ها. وري انهن سان بشر ڪرڻو آ اهڙي ڳالهه ڪانهي ڪا وارا ڦيري آ ڪڏهن ويندا. انشاء الله. ڇا ڏنو آ جنهن کي اسان ووٽ ڏنو آ ڏنو ڇا آهي. وارو ڪر هاڻي مان هلان ٿو مان هيئن ٿو ڀڄي ڳوليانس تون هيئن ڀڄ ڪري. ٺيڪ آ. ڳولي سان. ٺيڪ آ. ٺيڪ آ نه. هلي هلي. ناهي ڇڏڻو هن کي. ناهي ان کي. ڏاڍي ڪئي اٿس سائين. ها؟ ڏاڍي ڪئي اٿس. ڪو لڌي نه؟ نه. اصلي نه لڌي. ٿڪايو اٿس ڀئي. خبر آهي ڇا آهي هاڻي مسئلو؟ ها. ڪو نه بند. ڪيئن؟ مون کي هڪڙي ماڻهو ٻڌايو ته اهو جيڪو سال هو نه. ها. اسان کي به نه اٿاري. وري انهي کي ٻئي ٻڌايو. ها. انهيء به چيس، ابا اسان کي به نه اٿاريائين. هاڻي هن کي ايڏي ڪا مار ملي آ سال کي، ايڏي ڪا مار ملي آ، وري به ائين سمجهه 12 13 مهينن کان پوء ايندي. هونء 12 مهينن نه پر 12 سالن کان پوء. ٻڌ ڳالهه ٻڌ منهنجي، اهو ڀلا ڪيستائين نڪري ويو هوندو؟ سيوهڻ تائين نڪري ويو هوندو؟ مشڪل آ، اڃا اڳتي، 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 لڪي، لڪي، لڪي کان به ٽپي ويو هوندو. لڪيء کان به اڳتي آ؟ ٽپي، ٽپي ويو هوندو. ڀلا سن پڳو هوندو؟ سائين اندازي ۾ اڃا ٽپي ويو هوندو. ڀلا وڌ ۾ وڌ ڄامشورو؟ ڄامشورو، ڄامشورو ته ويجهو آ نه، ڄامشوري کان ٽپي ويو هوندو. ڀلا حيدرآباد، پورو حيدرآباد ۾؟ ٿي سگهي ٿو پر نه، ٽپي ويو. حيدرآباد ۾ وڃي يار ها. الله. فون ڪيا اسان نه وڪوڙي وڃن سان نه. نه اتان ٽپي ويو، اتان ٽپي ويو. ڀلا اڳتي ڪراچي، ڪراچي پڳو هوندو؟ ڪراچي پڳو ڪونه هوندي مونکي لڳي ٿو پڄاڻ، پر نه ٽپي ويو، ٽپي ويو، ٽپي ويو. ها ها ٽپي ويو. پوء هاڻي آخر ڪيانس ڇا؟ مان ته هيڏا سڄو شهر رلي آيو آهيان. سڄي شهر هڪڙو هڪڙو چپو مان ڳوليو آ، چونڪ ڳوليو آ، دعا چونڪ ڳوليو آ، هوٽلون ڳوليون، دڪان ڳوليا آهن. بابا هتان نڪري ويو نه، هي نڪري ويو بس. هاڻي انتظار ڪر. وڏو بڇڙو ڪيئي سائين. انتظار ڪر. وڏو بڇڙو ڪيئي، وڏو انتظار ڪرائين اسان کي. اڙي جي هٿ اچي ها نه، اعتبار ڪري جيڪي مان سوٽا هڻان ٿو نه، اها مون کي خبر آ. يار تون ئي دوست آهين، اهو تو ئي ائين ڪيو آ، نه ته ائين ڪير ڪري ها؟ ڪير ڪونه ڪري ها. ڏاڍو مان دڪان ئي هڻي کليم. مار ڪر پيو، اهو سولو ستو پيو آ سڪون سان، ان کي ڇا ڳولينداسين، ڇا ڪنداسين. ڳولڻو اسان کي آ سال کي، مارڻو به اسان کي آ سال کي. نه تون هڻي ڳولي ته سال کي آ نه، تون سالي کي ڇو ماريو؟ ادا مان ڀل ۾ ڪاوڙ ۾ جوش ۾ اچي نه ڍڳا ڪڍايامانس تنهنجي اکين کان. صحيح ٿو چئي، صحيح ٿو چئي. ڪاوڙ وڏي هئي. صحيح ٿو چئي. پوء هاڻي؟ ٺيڪ آ مان به وڃان ٿو، وري ٻئي سال انشاء الله ملندو. انشاء الله. پر ايندو ٻارهين سال. ٻارهين سال ڪيئن؟ 12 مهينا ٿيندا، هي پهريون مهينو آ، 12 11 مهينا ٿيندا، وري انشاء الله ايندو، انهي پئي مون پئي ڇڏيانس نه، پوء مون کي قسم آ تنهنجي سالي جو نه ڇڏيندومانس، سالي تو وارو پلاند وٺندومانس، اکيون ڪڍندومانس. انشاء الله انشاء الله. ٺيڪ آ.